سيرلا کو بھی ضرور نہ ان ناگن کے بارڑ جو چھا دماغ تے جائے تے جانو یہ تو چھا تو چے ادا دنا جے ناگن سا نہ کرن پیا ونجو ہڈس ہڈس پٹھی جی بھگا پیا ونجن اساں جو شان نہ تے پٹھی تے وار کیوں سے جے تے بھی وار کندا سی تے سدھو سینے تے وار کندا سی تُو صحیح تو چاہیں جانو ایو اساں جو وڑ ناہے تکے ہینے جے متھا ہلاں کیوں تُو بدھائے مجھا بھا تُو کی آئیں مجھا بھا خوش تا ہی نا مجھے بھی ہی دعا ہے تا مجھا بھا تُو سدائیں خوش ہونجا بھلا ایو تا بدھائے تا مجھے جگر جو ٹکرو مجھے پٹر وقت کیا مکھا مجھے رٹھل بابو کیا اللہ تیرا مالک کو سڑائی کر دی اللہ کلو آئے سلام